ته هينئر آئون سڳيون ڀرسان ڳوٺ ٻنڊيء ۾ موجود آهيان جتي جيڪو آهي سو پوري سنڌ جيان مسلسل هتي سڳيون شهر ۾ به ۽ ان جي آس پاس جيڪي علائقا آهن تمام وڏي برسات پئي جنهن جي ڪري جيڪو آهي سو هتي غريب ڳوٺاڻن جا ڳوٺ ٻنڊي واسين جا ڏهه گهر ڪري ۽ پٽ پئجي ويا ۽ جيڪو آهي سو ڪو به هتي چونڊيل نمائندو هنن وٽن لڙي نه آيو اچو ته وڌڪ هنن سان ڳالهه ٻولهه ڪيون. اسان غريب زتيم آهيون. اسان سان اڄ توئين ڪنهن بادشاهه ڪنهن مدد ڪانه ڪئي آهي. اسان جا گهر ڪري پيا آهن. اسان کي نه ٻني نه ٻارو آهي، نه پگهارون نه پڙيون آهن. اسان زتيم غريب مومن ماڻهو، اسان مزور ماڻهو، مزوري لڳي ته کائون، جي نه مزوري لڳي ته اسان ائين بک تي اسان جا ڏهه ڏهه ڏينهن اسان ڦٿڪي اسان ڪري ٿا پئون ته ڪوئي اسان جي اڌ جو اڄ تائين ڪنهن عدالت انصاف نه ڪيو ويو آهي. به يتيم آهيون، بيواهي آهيان مان، اسان جا هتڙي گهر برسات ۾ ڪري پيا آهن، اسان پياريل شاهه کي وونٽ ڏنا آهن، جاويد شاهه کي وونٽ ڏنا آهن، اسان سان مدد ڪن، اسان کي ڪجهه به نه مليو آ، اسان جا گهر ڪري پيا آهن، اسان کي ڪا واهه ڪانهي ڪا، اسان ڪيئن ڪيون، ڪيئن گهر ٺهرايون. اسان جا مدد ڪونه ٿا ڪن، هاڻي اسان ڪاڏي وڃون، جي ته ٻچڙا آهن پڌر تي ويهاري ويٺا آهيون، اسان کي مدد گهرجي، جڏهن وونٽ ٿا وونٽ ٿا وٺن ته اسان وونٽ به ڏيون ٿا ته اسان جي لاء ڪجهه ناهي. اسان وونٽ ڏنا آهن، اسان غريب يتيم آهيون، اسان جڏا مڏا آهيون، جايون اسان جون اڄ ڏينهن سوڌو اسان جو ڪا تغارت نه ڪيو اٿن، اسان کي ڪا مدد نه ڏني اٿن، وري جو وونٽ ايندا ته اسان ڪهڙي ۾ ڏينداسين، اسان کي جاچ ته اچن جي سنڀال لهن، غريب هڪ جاء ويٺا آهيون. جي ناظرين جيئن ته توهان ڳوٺ ٻنڊيء جي رهواسين ملاحن فقيرن عورتن ويچارن غريبن جنهن ۾ جيڪو آهي سو بيواهه عورتون به آهن انهن جون توهان ڳالهيون ٻڌيون هنن جو اهو چوڻ آهي ته اسان جا سڀني جا اٺ ڏهه گهر جيڪي آهن هن برسات جي ڪري ڪري پٽ پئجي ويا آهن اسان غريب مسڪين آهيون ٻن ويلن جي ماني نٿا کائي سگهون ته اسان اهي گهر ڪٿان ٺهرائينداسين ڪئميرا مين سفر ملاح سان گڏ تسليم احمد ٽائيم نيوز سڳيون.